۽ ناظرين ٻئي پاسي اوهان کي ٻڌائيندا هلون ته ميان صاحب ۾ اناج منڊي ۾ هٿياربندن هٿان قتل ٿيل واپاري جئه ڪمار جي قتل ۾ اڳڀرائي ٿي آهي. بلڪل ناظرين اهم خبر اوهان تائين پهچايون پيا ڪشور ڪمار جي فرياد تي پنجن جوابدارن مٿان قتل ڪيس داخل ڪيو ويو آهي جڏهن ته پوليس جو چوڻ آهي ته جلد جوابدارن کي گرفتار ڪيو ويندو آگاهه ڪيون اوهان کي ميان صاحب مان جتي اناج منڊي ۾ هٿياربندن هٿان قتل ٿيل واپاري جئه ڪمار جي قتل جو ڪيس پنجن جوابدارن مٿان داخل ڪيو ويو آهي. بريڪنگ نيوز اوهان کي اپڊيٽ ڪندا هلون ته ڪشور ڪمار جي فرياد تي پنجن جوابدارن مٿان قتل ڪيس داخل ڪيو ويو آهي، جلد جوابدارن کي گرفتار ڪيو ويندو اهو چوڻ آهي پوليس جو. تفصيل معلوم ڪنداسين زاهد سندراڻي کان جي زاهد ڪهڙا اپڊيٽس آهن. جي زاهد ڪهڙا اپڊيٽس آهن. جي شهر جي اسٽور گنج ٿاڻي جي حد اناج منڊي واري علائقي ۾ هٿياربندن هٿان مارجي ويل هندو واپاري جي عرف شنڪر لال جو قتل ڪيس سندس ڀاء ڪشور جي فرياد تي دهشتگردي جي قلمن هيٺ ٽن سڃاتل هٿياربندن احمد گوپانگ، عاشق گوپانگ، عبدالحق گوپانگ ۽ ٻه اڻ سڃاتل جوابدارن سميت پنجن جوابدارن مٿان داخل ڪيو ويو آهي. پوليس ٻن جوابدارن احمد ۽ عاشق گوپانگ کي جيڪو آهي گرفتار ڪيو آهي جڏهن ته ٽي جوابدار اڃا پوليس گرفتار ڪري نه سگهي آهي. فريادي ڪيس ۾ ڄاڻايو آهي ته عبدالحق گوپانگ ۽ پوڪرداس وچ ۾ زمين جو مسئلو هلندڙ هو، ڀاء سان گڏجي پوڪرداس سان ملڻ ويس ته جوابدارن حملو ڪري ڀاء کي قتل ڪيو. جي. وڏي مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء.